بسم الله الرحمن الرحيم والحمد لله رب العالمين اللهم صل وسلم وبارك على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين إن شاء الله تعالى وحنكب الله بين آيات التبني الثقال إلى آيات الصدني أفر سورة الرعد وحادا بيس آيات يهر وحيا هيد هو الرب قد أجيب ونأكب إليهن هو أن أجيبنا waa weeyii hadii qiyaamaha markay tagaan wax ka soo heli karaan waa isku furan lahayn meeshan markuu waxa leeyahay faman ahad ya'lamu annama unzila in lugu dajiye ilayka xaqaaga rabbika laaga dajiye alhaqu haqa laaga dajiye kaman ahad miyahu isaw ama indala inma yatadakkaru waxa waantooma oo waanada qaata ulul albaabi aqlaba ku saahibka ahad wahyiga nabiga lugu soo dajiye inuu xaq yahay oo rumeyay oo raacay iya hadaan bogeyno meel wuxuu ka dhigan yahay baan garaneyn ma isku mid ba wuu dhalay kaas waxa weey indhaha dhahirka ma basirada ka hal in qalbiga laga indhabeelo marka dadka rumeyay waxa nabi ilaah maxamed ugu soo dhigay inuu xaq yahay iyo dadka ka indhaleen garaneynin ba ma isku mid ba maya asal ahaan dadka aqliga leh ba waan tooma aqligu markuu cilmi helo wax tara laakin markuu cilmi helo in qalbigu wax ma taro marka kuwaas quraanka bayna faan أفمن أحد يعلم أن ما أنزل إليك أدل وجود جي من ربك ربك على جسد جي الحق إنه جاي كمن هو كمن قف وكلم يهو يسوع ما عندلا إنما يتذكر حوا أنتم قل الألباب عقل يكون صاحبك قل الأبقاء قوة كمر تذكر عقل يكون صاحبك الذين هو يوفون أوفية بعد الله إله بلن تسر أوفية ولا ينقضون الميثاق ballantana aan burinno ka bixin waladiina ku weeye yasluuna xiriiriya ma amara allah alla wuxuu amray bihi sheyga ayu salaan la xiriiriyo bihiidu ayu salaad damay ku tacaluqda way xashawna ka baqa rabbahum rabbigood ka baqa way khaafuna yakhshawna rabbahum way khaafuna ka baqa soo al xisaab xisaabun ka baqa qiyaaba xisaabtu way xunta xisaabu ardi manu qashal xisaabu waxa way u dhamaatay qofka kuwa ulul albaab tuwaqwa kuwa balanta ofiye way balanta ay alla la galeen iyo balanta ay dadka la galeen bay ofinayaan alla balanta la galeen waxa way markuu qofku la ilaaha illallah muhammadur rasuulullah qaatay ilaah balan buu la galay duu tawxiidka baa ogalaaday dadka balantoodan waa sida dadka la galo way la ofiya balanta miisaaq waxa la leeyahay balanta xoog leh oo la adkaayo oo labada qof kala dhigtaan oo laga baxo way wixii Allah hal xiriiriyay iyo kuwa xiriiriyay waxa weyn waxay markii hore waxa soo boodi qaraabada iyo masaakiinta iyo dadka fuqarada waxba haysan iyo dadka munaasibiilka dadka noocaas ee baahan Allah hal xiriiriyay waxa kale soo gal wax kasta oo daacada Allah salaad xiriirin bay inooga baahantaa waa in salaad gacanta ku dhigtaa soomka la ilaahay wax kasta waa xiriirin buu baahan yahay waa kuwa muuminiintu waa kuwa ka baqaya rabbigood in ciqaabi ka baqayaan in xisaab xun ku dhacdana way ka baqayaan niman quraanka fahmin waxa ma fahmay kuulu lilbaab wa huwa alladina kuwa yufuna fi abdillah ilahi balanti sufiya wala yaqduna amburinin almithaq balanti xoogale waladina kuwa yasluuna xiriiriya ma amara allah allah wuxuu amray an yusala ila xiriir bihi maal oo qaraabadu kow ka tahay masaakiinti wax ma isay shaqo ka yihiin daacadii cibaadadu koo ka tahay way xawra ka baqay rabbahum rabbigood inuu ciqaabi ka yaaban yihiin way khaafuun waxay ka baqso al xisaab xisaab hun bay ka baqayaan waladiina adan ku yar ku cadfano waa suuragal waladiina ku weeye ulul albaab sifada in isku cadfo ay banaan tahay adan ulaay kala dambe khabar uga dhignana waa suuragal bal taa dambe khabar uga dhignana والذين كوا صبروا صبري دباتها كوا صبري داعها كوا صبري معصيها كوا صبري ابتغاء وجه ربهم ربي واد وجه جيس البلب كيس يرده جيس وقاموا صلاة الصلاة رأوغي شروط هذه يا ركوع هذه يا سجود هذه يا وحلا وحي لهاي وأنفقوا النفقية بحية مما كي قال قاركي تزنهم أنكوا أرزاقنا سرنا وسانوا بحية وعلانية تنسمو قتو بحي مالين يهبين اسكو سوى حبحي ويدرؤون كدفاع بالحسنة وناد السيئة حمانت أولئك كوى اللهم حاوصونا
عقب الداري دات آخر علمت هذا وناس أصابت ميسن لكاني وعدتك الصبرة وحيكون صبران عن المعصية بيكون صبران على العبادة ويكون صبران على البلاء ويكون صبران قفك مؤمن كاردغن كيسو مركي اللي بكل دعوه وصبري قالوا نبري مركو خير هلال وقالوا كشكري وعابد كو السداس وكلا يوغر الضهاء الله كرهبه صلاة كوه وجه شروط هذه أركان هذه ويسد هذه طهارة هذه كوه شريط قيّة ألا سيء قيّب كم إذا بحية وإذا بحية الله مرده سر وعلانية ظاهر يهوس كري يهوس بإلا ما ذا بحناية مذول ما ليني هبين بحناية يعني الدن كمله وحرية ذا كم إذا لي رية سمعة ذا إن أتلاه ذا أداد وح بحس أما كوه سك أركان الله مرهم قلب جاوي ينكسر لي رية سمعة سوى البو بحين ويدلون بالحسنة السيئة لو تفسير بإلاده هايو هدي قف كجوه إذا بدفع هذا أصحاب الرحمن رحمن تيجو كجوه سمين ولا ورجع إسكع فيه إسكع سام تاسو حوي مركات روح إسكع لين كرتوي يا دار الروح إسكع لين كريم صبر تجواب على إلاك صبر معها وإذا إسكع لين كرتوي مركع عفيه وفي عينه رحمن توالي الجهر جي وناجن وحكم ذا هدي شيء وحنا كجوه سواسي وحنا كجوه صارعه خير لا يمو ذكرك الله لا يمو وحلا وحي حمانه هدن أما هذه أكون صاحب سماع عيد كله وناجو كور جوي تتكاسوه لهم عقب الدار دارت آخر علبت هذا وناسن يقاله ما الله قط لك قالي أو بروا قبضا أو وحوا البيا لا يتغير والذين كوا صبروا صبري ابتغاء وجه الله ابتغاء وجه ربهم رب يقول وجه قيس الظلم كيس إلهي وجه قيس الدونية إلهي وجهيسا وما قررنا إنه هذا سرده سيد ذات سديسا لغة شيئا وقاموا الصلاة الصلاة نؤقوه وحي أباهنا يدور للي ماذا وقت هذا إلى عليا وأنفقوا بحيا مما كيقات كذجغناهم أنكو أرزغن سرا وصهانوا بحيا وعلى عليا تنسموا قطعوا بحيا ويدرؤون كدفاع وكهر قيا بالحسنة وناقع السيئة حمان أولئك كوا اللهم حاوسوا من هذا العقب الداري ذات آخر علم كان جنات عدن باوسوناتي ما شهر لا بدلي كرا دي خبر لو سو قدنا واسو لو جنات عدن تاور انو كبدل جنات عدن نغاديك جنتي سبا اوسوناتي يدخلونها ويجليا ومن صلحها قفكي ولا سنين مو جلي جنات ومن اباهم ابيوغود وازواجهم حاسسكود وذرياتي معرورتود والملائكه ملائكتنا يدخلون ويجلي عليهم كركودا من كل باب الباب وبالملائكه اوغسو غلي وحديث سلام عليكم نبت غليا ندشينا بما صبرتم صبرك يا صبرتين افو دواد كان نبت غشين دعانا وين نكون كرتا الهي دي نبت غلي لكن واخبروا وان نبت غشينا واحد يبه دمبو يدين لابني ما جيرو فنعمه وحونا اكثر عقبت دادي ذات اخر علبتها جنات عدن وجنته رسل شيء انبياء اي شهادته اي جوغا رسوشوا جنات عدن مرك قفكي وناسن أو كقفك مؤمن كحريد لله أبيه حاس كيس دوري ليس حريد لله إسلام ود العشين هذو مؤمن نقضوه هذو مؤمن نقضوه درجه سكد العشين وكرب ود العشين عروتنا أباه دي والد وضيكه الصيام كرب ود العشين يعني سايس كميلو شوغانو إسقور راحستان جنات عدن بتلاقي كون واحد العشرين ينا أجر جودي وحمل لقى نقص من ماي إلهي بكون تفضل يوم مال يسوق جيوني بركه هو يعرورته هي والد في يدات كاس وهاف عليهم دين تلو تربيه يوم سالسكم ماله تكتان قيامه هون بلان تمرك واحد السلام عليكم نبت قلي أن تجينا واحد بهذا ما يدين لابني متشلو صبر كي أصور سين درتي جنات عدن بأوصل نادي مؤمنين تاس نجاديك الجنة ده يدخلونها ويجليا يومن ضد باجلي يدخلونها فاعل كذا كعلف يدخلونها ويجلي ومن ضد باجلي صلاح ونكسن هذا من أبائهم أمو من نغضي قراء يوازواجهم حاسس كوذي ودرياتهم عرور توذي يتران كوذي والملائكة ملائكتنا يدخلونها ويؤسوا قلي عليهم دوشهد من كل بابي الباب والبيوسوا قلي صبرين ملائكة صبرين وكفر أحسن سلام النبتجلية عليكم دشي نابي ملائك صديه يقولون سلام عليكم بما صبرتم بسبب صبركم صبركي أدعي بأدري أضع هذا كل صبرتين
معصية ذا كصبرتين ألبت وصبرتين فنعمة وحاول أكثر عقب الداري دار آخر عربت أدوانا هذا ما يسوى حلقة قبها هي واحد جنة اللقوها له فيرسو واحد بدعاء جنة اللقوها له بدعاء إسكا إلال شيء بدعوه الدين هنا دار انتهى الدين وإكيسيسو الله جنة كغير هذا السوء وحبك هي لميس وحا الله جنة دي سلقوها لي إيمانك هي يقينت هي عملك الصالحة والذين كوا ينقضون بريع عهد الله كوي هوري أدقمي مؤمنين تي هوري لسوء أماني كوا أدقمي ويوادتكم والذين كوا ينقضون بريع عهد الله إلهي بلنكيس من بعد مثاقه انتي لسوغي كدب إلهي بلنكيس كدت كل حدود قلوا إلهي بلنكيو مقع الله لقو قلي ويقضعون قوية ما أمر الله الله وأمر به ماذا أن يصل إلى حريريه قرابتي بقوية عبادتي يضاعي توحيدك بقوية ويسدون فسادية الأرض نلك فسادية ومعصية كفر يشرك كفر فسادية أولئك كما الله محاوسون هذا اللعنة اللعنة عجيب ولو محاوسون هذا سوء داري دارح جهنم يتقى يانا قرر ولا دل الله ماذا قال اسمار مردك كيادكم بيري مرك مثلا ذا كعلي نوحاويه جنة ذا وحا لقوه عذاب كان لقين نبات قالوا براء بالعادة إسكاء إلى الشيخ بالعادة وحبل لكم أهل وارن ولي الله وحوجين والذين كوا ينقضون برية عهد الله ألا بلنتي سبرية وبلنتي ألا مجعيس لغو قلائي تي ألا لا قلائبا من بعد مثاقه بلنتي انتي لسوغي كدب ويقضعون قوية ما أمر الله ألا وحو أمر أن يصل إلى حريري به ماذا وقرابة يمساكين تي يبدأت مؤمنين تاها عبادتي الضاحدي اللي يدخلها الحريد بإنه قبها انتهى ويسدون فسادية في الأرض دولك كفر يا معصية كفر فسادية أولئك كوا اللهم حاوسون هذا اللعنة لعنة دمركي لفصلوات رحمة كالديرين رحمة كالديرين البعد عن الرحمة ولهم حاوسون هذا شهود داري دار حنبا أسوناته وهي جهنم وغير الله أله يبصد الرزق الرزق كوب اللارية لمن يشاء قفك دونه بلاريا ويقدروا وكل يريد يقفك دونه وفرحوا كفر حيا بالحياة الدنيا قال أن مؤمنين تاهين الدنيا نلاش هذه كفر حسين وبالحياة الدنيا نلاش ندوي معها في الآخرة في جنب الآخرة آخرة بربر لكينا إلا متاع رحي الموين أيد وحيث المام يسا مركي قال ذي مؤمنين تهلا كلا شيئا لو الدليشن ما هي قفك حولها بدني إنه مو ميهاي قفك حولها يرجاليهاي وقالت حولها لقى يرهي معنى نفسه حديثك تمره دقالي ما اللي عقابه وحولها لقى يرهي تاسمها الله سبحانه وتعالى رزقه قيبية قف مؤمنة وغير سراء يا رزقه عليل كنغن ودرجه كنغيس قف قالة يا الله برواقين وحل بهالي استدراج بالينا والله قاضي وحويها اسئل له بالله ليه لأنه كدب والله قمنا يا وين مركز رزقه بالدليل معها قفك في عنيدي سي حميدي سمين للدليل ما إلا أن مشركين تها أصحاب تكون عيبين كرتي فقراتهين وحما يستطع مركز فيزق الله بحيه كما تعلق قفك شرفتي سي شرف الأنتيس الله الله يفسد الرزق الرزق بلارية لمن يشاء قفك الدونة ويقدر وكل عريرية قفك الدونة قال مشرك مكا العيب رزق مكا قفك إلهي بأبوري مكا قاتشد الودين ما يقفك gaachad waa wax qofku aan dabeecadiisa ahayno isagu keensan iyo gaachad isoo ma keensan alla ku deyn ma haya gaachada marka wafarihu waxay ku farxayaan bil hayati diyan noloshaan gaaban ee adduunyada abay ku farxayaan oo markay helaan bay ku faraxsan yihiin oo aakhiraba way iloobayaan wama hayatu noloshaan ma adduunya ee gaaban fil aakhirati fi jambil aakhir aakhira barbar dhigeen illa mataa sahir ma هذا هو إلى الأبد وجه مالك آخر الله تقوى إلى الأبد ويقول الذين كنوا حيده كفروا قالوا من لو لا أزيل هل لا أزيل ما لقد جي عليه محمد آية آية من ربه ربه كآهات سيدي أنبياده هربا معجزات الله انترين ونبي عيسى وحن ولا انترين نبي مسبيه يوحي ما سيدي أنبياده هربا كلا لقد جي آية قل وحاد كترا إن الله ألي يضل ولمي ما يشاء قفك الدونة ويهدي وكانني إلي حق سمنا نعب قفك التوبة كان الذين ويكوا التوبة كان
كوي ويا آمنوا فيه وطبما إنه أكو حصيل قلوبهم قلوب توز بذكر الله إلهي ذكر إيسا أكو حصيل أمرك والبهار كثاها أيوه ذكر إلهي بي كرة حسنة ما شو حال قوضا معجزات النبي الله كان هداد فهمي ويدين آياتي آيات كالو الله كان قرآن كريم كا أم بيدي هو معجزات دودي ويبابا إيسا وتاريخ تكتبه نقل معجزات النبي محمد إلى يوم القيامة شريسة القرآن كوحلا ماذا وح كان والواه ولو حرف كليه هذا جملة قرآنه عربي كل حقران هذا درس إلى قدر يتوات كجرن إسكو سبا معها ويكون معانته وحوي لجرن معه يوم ماله وح كجت شراه مركب وحوي الله سبحانه وتعالى معجزات الله كان أي وحبي دين ترى ما يصعد القرآن كأتقى في عويدينه القرآن ككل رقم عويدين معجزات الله كان وحبي دين ترى ما يصعد الله قوته ويقول الذين كفروا عليهم وحيد أهدين كفروا قالوا لي لو لا أزيل هلا أزيل ما لقد جي عليه النبي محمد إيه والنبي وهي قانان آية معجزة من ربه كآت قلوا حاتلا إن الله ألا يضل ولم يا من يشاء وخفه دور الشيطان براعة ويهدي وهنونيا إليه حقي سمن أنا بقفك التوبة كان يحقي سوهنونيا إيه آيات وحنا ما هنوني سوه وحنا ما هيس نبي صدق جيسنا قرآن كاكتوسيني الذين كوا ويه مريبينتو أما توبة كان ياشو أما نورهم ييو وتطمئنوا أي حسلي قلوبهم قلوب توز بذكر الله نبي الله محمد الحويري مركي إذا حزبه أمر أمر ملك مروق لي صلاة يدك دك ترى الأمر وأرنت يا سكة سأضعوا فكري ملكة صلاة دكشو خلاص الله ما الله شريسا سوما الله شكيسا نيسا وكابح أدو ماشي إسكت شوقة دبدت شوقة البهار سنتا ماشي إسكت شوقة قرآن كالسوق قادته والبهار كي هل كاسا كوغده ووحلة تجلو أي تاسو ألا بذكر الله إلهي ذكر هي ستطمئن كحسس القلوب معناه والبهار كالسوق قلع إلهي بري وح كالسوق قلع لبا إلهي بري وح كالسوق خيرنا ألا بقول شكر وي ملك قفك مؤمنتي والبهار ممان الذين كوا آمنوا مؤمنوا بي وعملوا عمل فلاء الصالحات عمل وناكسا دوبا وناك باللهم وصقنا ذي يوحسن مقابل مرجع وناسا ما يلك ما أبو حلا ما سلوه ينش طوبا ذا وحيكوفا سنا وهرتوا مؤنس وأضيم طوبا وفعلا عرفت أنت بدل لقاها وحيكوفا سنا وأيان كاد أيان كيش سنا سكر وحينا هني أن لك لك خير ها وروح له تاني يدين يطوبا لكن العلماء بدل ما وحيليهن حديثنا وليه طوبا وجد جنة كويا له وهوش كيسو dhiricii hay alla gareen weyni wuxuu ka qabo inta soo sano la hoos soconay culimada qaar ka saasi u badan yiin hadiis ku raasaas u eegay laakiin luqad ahaan markii la yiraahdo duuba la ka khayr ba ku sugnaa alle leeyahay wanaagsan tahay luqad markii la yiraahdo wasiga alladheena kuwa aamanu mu'minoobay wa amilu amal fala asalihat amal wanaagsan duuba wanaag ba u sugnaade lahum iyaga iyo wuxusnu maabin marji' wanaagsan kadalik kama arsalna سان أدرى الرسل المتقدمة رسوله الرئيسي لأن أرسلنا ككودر في أمة أمة دحذت بكودر قد خلت أي تكتي من قبل عورت أمم أمة كلا يكفر تكتي محل قدر اللي تطلوا إلى تكو أغرد عليهم دشوا الذي كي أوحينا إليك أديك أنكو وحينا القرآن ككو أغرده وهم يقولون يكفرون وحي كجالو بيا بالرحمن بيك جالو بيا الله سبحانه وتعالى وحليه نبي قال قلت تسلي وعلى التكيسين رسول فربنا كاه الرئيسي يا سيدنا وكل الله دير ونبكنا وكل اللي بدبنا دين كفر أتكو ومدى هراء تجي أو بابا أي ومدى نون هذي وانتهم ويدو باب إبا ماشي وياله وحلقوا دير وجدد وحوي القرآن كإن تقدر غدو كي أنكو وحيون يدو السيدة تاي أو إلى القرآن كدو لغد لقوا دير يقول الرحمن كقالوا بي بركة ماشي محاكاة صباحي لا تروح وحوش يجي سدو عليه القرآن ككو عدي ذات روح وحبرايس القرآن كذكر وقدر القرآن كوحان هين يحديث وحديث القرآن كشرح طاعه مركو القرآن ككريم كي يحديث كنبي كوحان هين ذاتك علم الله قمر ديك كرام دي خرافات انت ما يلاها لك صور ونددك دين الله قدر وخطر القرآن ككور تاجون عقيدة ذات انت عبقاده القرآن كأوجي كسوي عبد مركو القرآن لكن ذات وحاتنا بدعاده فكرة بيأمنه يعني يو أي أبابلين مركو سي القرآن كسوي شيء ديانه أي تعريفنا يا القرآن ككو عمل فلبا الأولين كذلك سيدا نقدر في رسوشي هوري يعني أرسلنا ككودر في أمة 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 ناس قد خلت أي تكتب من قبلها هورتد أمم أمة ضفر بنا وقيم كمذا اللي نوغق الصوري
محل قدر اللي تتلوى إن أتقوا أغرد عليهم دشارة الذي وحيدي أوحينا إليك أليك أنك وحيوني وهم يقولون يكفرون بالرحمن ويكفر قالوا بي أن وحيد أهلين بالمثل مالك الحديبية والنبي بسم الله الرحمن الرحيم بالله قرأي بركات سيدهين لا نعرف إلا الرحمن اليمان لا نعرف الرحمن الرحمن لا نعرف إلا الرحمن اليمامة وحي شيئا مسلمة بن حبيب الكذاب إن كيف بن حنيفة النبي ماذا شيئا كاسي شيئا أنه الرحمن بمن خانيه وما الرحمن بركة مقع الرحمن ومقع أن الله لو ذاقه وين رحمن نبي الله محمد هرتين الرحمن لما مقال نبي الله محمد هرتين رحمن لما مقال وين بكى وحيدا وما الرحمن ومن الرحمن بينه قل واحد كتله هو الرحمن وهم يكفرون بالرحمن الرحمن بك قالوا بينه قل واحد له هو الرحمن أريد ربي ربي قيوي لا إله إلا حق لقو عبدان مجر إلا هو إستقمه عليه إستقم توكلت تلسارنا حالة ديدة أديبي ونسكوها اللين وإليه حق يسو مطابين نقط كيون أهدي ما كان توبك هنا حق يسو بانو نقان ونسكوه بان عابدي سكوه بان حق يسو تلاوي marka waxa weeye la ilaha illa huwa iyagu raxmaanka diidan yihiin waa ka kaliye ilaha weeye raxmaanka diidan yihiin hada asmaada ilaha haddii qayb kamid diido waa saaso kale qolada mu'tazilada asmaada ilaha ma ogola asmaada ilaha oo dhan banaanka u direen waa gaalo weey hadal kama joogta gaalo weey asmaada ilaha baa weey diideen asmaada ilaha waa qul waxa tira huwa allahu raxmaanku rabbi rabbi geeyo لا إله إلا حق العبد ما شر إلا هو استقمه عليه سجد توكلت تلصارا وإليه حق سام مطابين نقط كي وهذا سقم بن عابد ولو أن قرآنا قرآن سيرت هذه الوسع سين يبيه قرآن الجبال بره هذه قرآن بره سع سين أو قد عض بجر جر يبيه قرآن كالأرض نلكا أو كل ما لقولها اللي به سجد الموتى هو النتين لكان هذا القرآن جواب سوى أي دهدي ورب يدي ورب الدي وحمل سين شريه madhuun keti quraankan badna la hortaagan tahay hadii quraan uu jiro buuraha socodsiyo oo dhulka kala jarjara oo dad diintay lagu la hadlayo kanu noqon lahaa waxay leeyeen bal intaad buuraha makaad naga kala dursiso buuraha waaweyn dhul beerelay oo hobiyo socda nooga dhigo awowyihii oo qusay ninkii de boqorka ahaa qusay nabiguna uu galay ninkii qusay aanu noole awaydiino waxa meesha ka jiray markaas la yiraahdo hadii quraan ay dhici lahayd قرآن إن دد إنت اللي قلها الله أما بور اللي قبر بري كانوا نقلها ومعجزة اللي يابلون ولو أن قرآنا قرآن سيرة دي اللي سعتين لها به قرآن كالجبال بورها أو قدع اللي شرشر لها به قرآن كالأرض نلك أو كل من اللي قلها دي لها به قرآن كالموتى كويد انتين لكان هذا جواب تبا كان بل لله الله سنة دي الأمر جميعا نبي الله محمد معجزة مكيني كارو لغا من الرب ما ملك الله ما إسكاله الله بحدود دون معجزات كيني حدود دون آيات كيني حدود دون هلاك كيني حدود دون برواقي كيني الله وحوح لما عملها مجر بل لله الأمر هذا الكهراء اللي قبولي إضراب بأل إلى أيوه إبدالي إضراب بأي باشو أضع إبدال ملا قرانكو مركا معنى الدنبوء معنيه ربري ملا قرانكو لكن كيهر إنت اللي قبولي ياكود من اللي قبولي بل لله الأمر ما ملكو الله سنة جميعا دمان أفلم يياس مياني أغانين الذين يكونوا آمنوا مؤمنون قالوا يشاء الله وهدي الله دونه لهذا الناس ذاتك وهنون الله جميعا دمان الله وهنون الله مش آيات وحي تلمام يسأل نبي الله محمد لكل آيات بأقول بها سنية ذاتك هنون الله يبلا يذكر الله عليه حقا أسي وذا تشير وكاساو حلالي يهدو الله دوني لها كل ما ذاتك وهنون الله مركب أحبا يسكد دالي نبالي إلهي بهنون قوضها يستيه أذو دعوة أنقارسي أذو حلقاء وكاوي أفلم يأسميين أغانن أفلم يأسميين أغانن الذين كوي آمنوا مؤمنوا بي ألو يشاء الله الله دودون لهذا الناس صدتك إنه هنون لها جميعا دمان ولا يزالوا الذين كوي كجزوا لما ينكفروا قالوا تصيبهم إلى أصيبتهم كل عضو بما صنعوا بسوي ما صنعوا وحي سمايين درثي قارعة بلاي أو تحل أي دكته قريبا ميل أدو من دارهم دارته دودو حتى يأتي وعد الله إلى الله بلغات كيسي ماذا إن الله ألا لا يخلف مقوبياله مباتيه المعادة بلغ أيضا حيث الماميسا
قالذن هذا شوكته دم بيجي أي سمين درس بلايا كده عيسى أبار با كده واحد رم با كده عقاب با كده أما أكتر ذي دقي وعمر مثلا أما أكتر ذي دقن تاعي أما يجي با كده بلايا ذي ما يتحكوا عيما برقاتان بقى حلو فسر أكتر ذي دقي وحكم ذي وحياه أكتر ذي على الكي النبي قديري شري يا مكاء دقي شري مركوا بلايا يجا أكتر الله أو كده عيسى بلايا خلنا ويس كده كده أدو سيدا سمالي دو تلاته بلايا ama ku haysta ama walaal ka haysta sasamaahay asaasay marka allah wuxuu leeyahay waxa kamid hatta yati abdullah wa fath makkah balay hatta yati abdullah ila ilahi amarkiisi yimaado balantiisi timaado wa fath makkah marka islaamka faridka loo furay ee gaala qoonsatay wa fath makkah iyo badal wala yadalu kazul mahyan alladina ku kafaru gaalobay tusibum inay asibto بسبب ما صنعوا وحي سميين والدنب أسلمت قارعة بلا يقول لعبة أو تحل أي دكته قريبا ميلوده من دارهم إني بلا يهيسته أما ميلوده دقنته دعياتي وحد الله إلا بلغات كيسة اللي ما دعوه وقتك الله أغطلق علي ما كان لفر الله إن الله لا يخلف مقو بياله كببه علم عادة بلانته ولغد استجزاء والله جهس جهسي نبي الله محمد وبرسول الرسول ومن قبل كأذيك كاهو الرئيسي فأمليت وان كرتي للذين كوي كفروا قالوا وان أكادي ثم أخذتهم وان قبطين فكيف سيدو كان أها عقابي عقابتين يقول محمد بل العلوة لكيسينو فصول فربانون وكان ريسي بل قد جاسي سيدا هذا نوك عليه قال هذا مركا عبار بل لو كادينيا حكمت با كتشي سيدا لو كادي يدور به أن عقابت القرد وحق دعك ارتدد مركا قال إنه مؤمن سوى النقضة إنه مؤمنين دلان حكمت با ku jirta marka su'aalo yirsaade inna allaha la yumli adh-dhalima idha akhadha lam yufrijhu wahdi ilaa dhalika abaad buu kaadiya barwaaqada markuu qabtay si khalas waa la baabin way wal qadi sujee waa lagu jeesjeesay bi rasul rasul min qabl ka adika horeesay faamilaytu waan kurtay waan u kaadiyay lil ladina ku kafaru gaalobay thumma akhadtu ma qabtay ifa kayfa siduu kaan ahaada ciqaabi soo sifi aan uma dhicin ka dhigtay af Soomaali أفمن أحد هو يسو قائم معاملة على كل نفس نف كل جيل بما كسبت وحي شقيستي سببتي كم معاملة قفا سيدا أحدا سيدا هين ملميت ما هذا الله بألا شيء يوم إله النف والبا معاملة ووحي كسبته خير يسر كم معاملة ما أحد لم يذا تروي ورك قائما تنو تاقني معها الله سيدا نقل لكم جسم معها qofka uu qumay luqada carabta waxa weeye hebel waxaas uu qumay isu taagay oo ka shaqeeyay ka dhigantaa Allah subhanahu wa ta'ala sifadiisa um baynu ku deeyne sifa aynu ixtiraacna ku sameeyneen afaman ahad huwa yasu qa'imun u taagan inuu maamulo ala kulli nafsin naf kulli dma ka sabar waxay kasbatay ku maamulo shar iyo khayr kama la yikuun ka dalik qofan sidaan malamid wa waj'alu huwa yala lillahi alle shurakaa kuwa la wadaaga cibaadada wa asnaamti iyo waxyaabahan inagu aynu ku warwareegaysano kale qul waxa tiraa samuuhum bal magacaaba ilaahiyaha aad sheegaysana shurakada bal magacaaba aw ahebel iyo hebel ah samuum taarabta waxay u socbaashaan qofka la yareysanayo yaa leeyahay war waxa sheeg balde wax ka sheego magaciisa sheeg qofka la yeesayaa la yiraa mid kale bal waxa aad sheegaysaa bal hebel iyo hebel iyo hebel dhaha aradey jiraan oo xaqiiqo leeyihiin am tunabbiunahum allah uga waramaysan bima shay la yaclamu una ogeyn fil ardi dulka ku ogeyn am bi dhahirin am bi dhahirin ma afka baarkiisa min al qawl qawla waxa la yiri war waxaad caabideen bal magacaaba mas wuxuu la alla ogeyn baad u sheegaysa li waxa wujood lahayn alla cilmigiis ku tacalluq maay waxa wujood ba lahayn ba wuxuuna alla dulka ku ogeyn ila alla wax maamula wax wax la maamulo kuma ogo dulka ma ba jiree ma ku wa saajirood allah uga waramaysan masay أفك باركيس إذا كتها واسك يلي ليسا بظاهر من القول أفك باركيس بطلع واروح واحد كاهن أفمن أحد وجعلوا حوية لله ألا شركاء كل وذاك عبادته قلوا حاتلا سموهم بالمقعاب وهبل يهبل لها أم تنبئونه ألا ما وحد غور رميسان بما شيء لا يعلم أنه أغين في الأرض يقول كو أغين دي ما بشري العلم قال لكم تعالوا غوحا شريني أم بالظاهر من القول ما سوى أفك باركيس الظاهر كم باتشيكيس بل سلامه مما قعابي كراني
زينا وحلو قرحي للذين كوي كفروا قالوا مكرهم خيانة ضاري وسدوا وحلق جيدي عن السبيل والضاري ومن يدلل الله قفك ألا الله من أيه فما له بسهل من هذه وحنوني بيش وحوية بشة تاهرة لقوري وحي مقعابي كراني مجري خيانة أي دين تكو سمايين والنبي تكو سمايين oo ay allah ibaadadiisa wax kale la caabudeen ya loo qurxiyay sheeydaan baa u qurxiyay deeyana lagu sheeydaan sheeydaan baa u qurxiyay saasi xaqi marka uga tageen sheeydaan qurxinta iyo xaq ka tagida sheeydaan qurxinta horta marka sheeydaanku u qurxiyo iyo ka dhaqaaq waranagu waligaa yaba saasan yeel jiray bu kulay zuyir waa loo qurxiyay bal sida ay moodeen ma ahe zuyir waa loo qurxiyay liladiina ku kafaru gaalaway makruhum khiyanadoodi iy dambigoodi iy amalkoodi wasuduu waxa laga jeediyay ani sabiili wadadi xaq ahay uman yudlilillahu qafki allah halayo oo sheydaan ku dhaco fuma lahu min hada uman yaashu adi gidir rahmani nuqayidahu sheytaan qafki quraanka diida sheydaan baa dhinac ka raay waa sida quraanka qafku diida sheydaan baa raay law muhawsuna adu kuwa noocaasa adab aladab fil hayati dunya nolashaan dhaw oo dilbay ku xukuman yihiin oo ciqaabti dabiiciga ahayd baa ku dhicin saxaabadu meeshii islaamku ka arkabo ku layn kuwa sidaas waa cadaabka adduunka wal cadaabul aakhirati aakhira cadaab kada ashaq ka daran law muhasabnaaday cadaabul cadaab fil hayati dunya nolashaan gaaban oo cadaabka waxa kamida islaamka dilka ku xukumay wal cadaabul aakhirati aakhira cadaab kada ashaq ka basi daran وما لهم أمة سنان من الله ألا حديث من واقع وح إلى ليه قالكوا عذاب عذاب كسب مركضتك النجوه لقد عبدنيها وسوق هذا إسكجتشرة ويكفاتين رفض بذنبها يقلب قدومه حسنا وعذاب عذاب كسب الله سبحانه وتعالى